بس. هو اشتغل التصوير. الدفاع الوسعة جوانب ال box وين؟ مستوى الملف، بس الامام ال box وين؟ H دفاع اسفل، H box اعلى، E صن K H دفاع وسط، امام الامام. تقدر ترفع الزاوية الامامية؟ شوف شلون ترجع، يعني هسه انت ممكن تاخذ الوضع الكرسيات، ارفع الزاوية، شوف شلون ترجع، انت حاول تدرج. E box وسط، H وسط، E هي بص هاي طوكيو كوساني اتش 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10 하나에 야성이 2 3 4 5 4 5 6 8 9 10 أعلى. بص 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 في أعلى لا تخلي عدل زي أول لا عدل زي أول اتش 2 3 4 5 6 7 8 9 10. بص بص زي المثلث، خليها مثلث. 10 اتش 2 3 4 5 6 7 8 9 10. بص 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 بص. فرغ الهواء كله. خلاص خلصنا. هسه شو راح نلعب؟ نلعب جولة. انا عندي جولة في الحلبة وما بلعب جولة. شلون تريد تلعب الجولة؟ العبها، حر انت المهم تكملها. دقيقة. تعمل. انا ما اقول يا ولا الشغل حر، بس ما اسوي الشغل اصعب. بص. ما صار. شيرو شمري بص وشمري بص وتدري كم في؟ كيف؟ انا بس اتحرك. يمين مكانك ترجع المكان صح. خذ بعيد رز السالم صاحبك، سالم صاحبك، سلم عليه بدون بس سالم بس صاحبك. ارجع اطلع مثل طعم اطلع حي ممتاز. اطلع ايه واسال ايه ما تعرف ايش؟ طيب ايه صح. انسحاب ايش؟ صح. حاول اسحب. بص. زد السلاح. كيف؟ اسحب ايدي، خلي يسحب ايدي، يعني ما راح استخدم ايدي، راح شوي شوي تنزيل، ما تسحب ايدي، لا اسحب ايدي مستقيم. 3 خطوات، يعني 3 خطوات اسحب صح. ايش؟ ايه صل. كيف؟ طه انسحب سريع. ايش؟ يمين صل. كيف؟ صح؟ اشتغلنا تقدم وشنو؟ تسعة. النوبة هجمت اسفل ووسط واعلى. تمام؟ قدمت ونزلت. هسه صار يصير عندي صعود. ادافع واهدي. ادافع واهدي. بس اسمع. طبعا يعني ادافع واهدي. هنا ادافع اتش دفاع واضرب بوكس. تمام؟ من ضربة بوكس هاي بتبدا، هاي تبدا من ضربة بوكس. انا اريد اتقدم مرة ثانية لازم ادافع فيه. ادافع فيها واضرب. المرة الثانية نفس هاي ضربة بوكس. ادافع فيها واضرب. هذا اصعب شيء راح تعمل. خذ اي بص. سجل سلاح. كيف؟ اول دفاع بايدك اليمين راح تقدم دفاع باليمين بدون بوكس ليس. المرة الثانية اليمين بالوسط بس اسحبها من الاعلى واضرب. المرة الثانية نفس الشيء اسحبها من الاعلى واضرب. راح اشتغل على الثاني. اول ما اقدم ادافع باليمين واليمين. ايش؟ دفاع يمين وهجوم يسار. بالوسط بوكس بالوسط. وسط. هسه انا ادافع. انا راح اتقدم، ايش اسوي؟ هاي ايدي اسحبها من الاعلى وادافع. لا بس راح تتقدم شو تسوي؟ دافع اول مرة، شلون تدافع؟ دافع بس بس وايد سهل من الوسط، من الوسط. لا ليش ما تدافع؟ لازم تضارب. انا دا ادافع بس اسوي هاي الحركة، هذا مو هذا هجوم، لازم تنزل ايدي اسفل. وهاي الثانية تضارب بوكس، انزل ايدي اسفل، يلا نزل ايدك اسفل، دافع وتضرب بوكس يمين. صحيح. شلون دافع؟ لا. المشاقة يجب إيصال العلم. قدر على قدر العلم. Horses! Kick! ايش؟ حسب الايد تصعد الى اعلى. اي. كمل الكف. 6 slash. Kick! Kick! انا اللي بدافع دفاع وين؟ اسفل لو وين؟ الاسفل وين يصعد؟ بالاعلى. ذيك ادافع، ذيك الايد، اي رجع وضعك، اي. هسه ترى ايش؟ ذيك دافع بيها. انت تدافع بيها. منين؟ وهاي بوكس، اي. يلا. خذ الهدف، خذ الهدف، خذ الهدف. خذ الهدف. Horses! 6 slash. Kick! ايش؟ دفاع يمين، هجوم يسار، بالعكس. الخطوة الأولى دافع باليمين والخطوة الثانية بالخطوة اليسار. لا، خذ خذ اي. Horses! 6 slash. Kick! انا خليني اركز، ماشي، انا اركز بس مو شيء. انا راح اتقدم، ادافع بايدي، ايدي اليمين تصعد من اليسار وتنزل وفوق فوق 6. ايدك اليمين تصعد من اليسار وتدافع. ايش؟ دفاع، هجوم، حلو. هسه انا اريد اتقدم، بس ايدي مو مثل قبل شويه، ايوه، ايدي صايره بالنص، اسحبها وين؟ هي بايدي اليمين وانزل ايدي اليمين اسفل واي. بص، اليسار تصعد في اعلى يم اليمين، تنزل اسفل، ادي اليمين. علي راح نتقدم خطوه، رجع، راح تتقدم، دافع بايدك اليسار، ايش؟ دافع باليسار الكبير، حلو. دافع اخر عده هي نفسها، راح تصعد ايدك بالاعلى، انزله وادي باليمين، دافع باليمين وباليسار، دافع باليمين وباليسار، صار. Kick! بالعكس وليد. هسه رجوع رجوع، هاي هي الدافع، هاي هسه ايش؟ دافع باليسار الكبير، حلو. هاي ايدك نفسها راح تدافع باليمين، يمين، دافع باليمين الكبير، دافع باليسار. هاي ايدك نفسها راح تدافع باليمين الكبير، صار. Kick! اي. He! Horse! Kick! H! He! وسط. صم! اعلى، راح ارجع اعلى. He! وسط. صم! Kick! He! تقدم بوكس اسفل، وسط، اعلى. H! He! صم! هسه راح ارجع بوكس اعلى، وسط، اسفل. ثاني مرة بوكس اعلى، ارجع بوكس اعلى، انسحاب. H! وسط، knee، صم! Kick! بوكس اسفل، وسط، اعلى، بالتقدم. H! Knee، الوسط معي، صم! هسه انسحاب، اسفل، وسط، اعلى، ننسحب بوكس اسفل. H! Knee، صم! Knee، بس. يلا حسام. Knee، بس، kick! بوكس اسفل، side behind. H! الله. Knee، بس، kick! بوكس side اسفل behind، shoulder، shoulder. H! ناوري. دفاع اسفل، يمين، دفاع وسط، صم، kick، انسحاب. H، يمين، صم، kick. سحبات، اي. بس. 6 slash. Kick! راح اوقف التصوير. زلزال. ركز. قاع اسفل اول واحد. H قاع اسفل. E قاع وسط. صد قاع اعلى. لا نفس الراحة بالدرجة. H اسفل. اسفل. E وسط. صد اعلى. يعني المدافع اليمين لازم ايد اليمين تصير اسفل اليسار، تمام؟ هاي بحالة انت ما عندك بس الدفاع هذا، بس اذا بحالة عندك الدفاع قبل، يعني انا هنا side H هذا هو دفاع اسفل، تمام؟ الدفاع وسط، لا يطلع الدفاع الوسط منه، لا هو يرجع نفسه من الايد الاسفل. صار، تمام؟ فانت بالدفاع واحدة زين، يعني تشتغل دفاعات زين، بس من تركب ويا دفاع تغلط تطلع ايدك من فوق، لا تطلع ايدك من اسفل، الدافع يصير اسفل. ولا هذا الدفاع الاسفل، من اريد ادافع اول شيء يعني قدام، احاول ارفع ايدي قدام ظهري وادافع، هذا من اسفل، لا تسحب من الاعلى، هو الدفاع من اسفل من الاسفل. من جد تدافع قدام هاي، مو اطلع ايدي من هنا لا، ارفع ايدي وادافع. دفاع اسفل، H دفاع اسفل، E ممتاز، هسه صحيح 100%. هذا الدفاع هو دفاع اسفل، ما يسحب من الوسط. تمام؟ صل. لا حلو، هسه دفاع اسفل، وين تجي ايدي؟ هسه ادافع ايدي اليسار تروح على اليمين من الاعلى، من اليمين وادافع. H ممتاز، حلو، E وشي صحيح، صل. ايه امسح H اسحب اسفل H E صح؟ ايه ما اريد منك كلكم ميزت التقدم، لا اتقدم، يلا يعني انا اتقدم بدأت تقدم رجعت بدأت تقدم اخر شيء ده ايه راح ارجع اليمين، راح اسوي بوكس زيد سلاش تقدم كويس دقيقة box اسفل H box اسفل E صل 3 7 H E صل. تمام، راح نفس العيدة بس ال box مستوى المعدة، مستوى المعدة شلون؟ بس مستوى المعدة هذا اسفل مستوى المعدة، مستوى المعدة مستوى المعدة H box وسط E صل. ناس احاول ارفعها اساسي H E صل. نفسه راح نعيده مستوى ال box مستوى شلون الانسان جهاز معده وجه، تمام؟ ال box مستوى H مستوى الوجه E نظر امام صل صار قوي انسحب شوي حسن H E صل. دفاع اسفل نفس ما جيت اتقدم اثبت وبعدين نفس الشيء اثبت ولا نبني برجلي ارجع لابل دفاع H دفاع E دفاع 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 صل. بص. كلش طبيعي لما تقدم لا قدم خطوة لا كي H دفاع حلو E صل. نفس راح الانسحاب حلوة حركة كلش حلوة نفس الشيء ارجع اثبت وبعدين H دفاع اسفل E دفاع اسفل صل. عش. اثنين. صل. كل زين ابطال، كل زين، بس شوية ايدك نزلها، حاول ايدك حسن هواي مدفوعة. انسحاب. عش. اثنين. صل. ابطال ابطال. كل زين ابطال، حلو. دفاع اعلى حسام، دفاع اعلى حسن، اذا اصور حسن الدفاع لا تخلي ايدك هنا وليد وحسن، ايدي فوق، انا واحد يضربني اذا اخلي ايدي هنا يصيب راسي، ولا اسحب انا ايدي للاعلى. يلا حسام. كل زين ابطال ابطال. بدل ايدك حسن. صن. شي. نو. رك. شش. هش. شو. شو. بي. بي.